تیرے نام تو شروع کیتی رب مولا تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے نام تو شروع کیتی رب مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڑاریاں ماریاں نے تے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا ایسا کیتیاں کوششاں ساریاں نے اللہ جنہ تیرا در چھڈ چھڈیا اونا جیتیاں بادیاں ہاریاں نے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی پاک ذات واسطے خاص ہے بے شمار لا تعداد ان گنت درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ مقدسہ متخرہ معظمات خاصے محترم سامعین و سامعات معزز حاضرین و حاضرات اللہ وحدہ لا شریک دا جتنا بھی شکر ادا کریے کم میں اللہ رب العزت نے مصروفیت دے باوجود اپنے گھر اندر آن دی بیٹھن دی سعادت نصیب فرمائیے اول وقت دے اندر جمعۃ المبارک دی ادائیگی دی توفیق بخشیے دعا گوہا اللہ میری حاضری تو سب احباب دی تشریف آوری قبول فرمائے دیوکار سمین حضرات آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر وباللہ التوفیق قرآن و حدیث دی روشنی دی اندر پہچان رب العالمین یہ اللہ کی پہچان معرفت الہی دے مقدس عنوان تے کچھ ادبات تواڈیاں سماعتاں دی نظر کراں گا دعا ہے اللہ شرح صدر فرمائے نیکی اور عبادت سمجھ کے کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے جو میں بیان کرا تسی سماعت فرماؤ اللہ میرے سمیت تمام احباب نو پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے دعا گوہا اللہ سانو سب نو اپنی پہچان والی نعمت دے نال مالا مال فرما دے اللہ دی عزت دی قسم اللہ دی پہچان معرفت الہی پہچان رب العالمین اتنی بڑی اللہ دی نعمت بندہ تصور نہیں کر سکتا اور جنہ لوگاں نے اللہ نو پہچانے ہے جنہ لوگاں نو اللہ دی معرفت حاصل ہوئی ہے جنہ نے اپنے رب العالمین نو پہچان لے ہے اونا دا یرانا تے اونا دا دوستانا تے اونا دیا محبتا اللہ دے نال پہ گیا اور اللہ نے اینا لوگانا دنیا آخر دی عزت دے نال مالا مال فرما چھڑے ہے میں نے بات سمجھ آئیے کہ سانو اللہ تعالیٰ دی صحیح پہچان نہیں ہو سکی طریق اس بات دی گواہے بڑے بڑے لوگ اللہ والے بن گئے بات تھوڑی جی دیو بڑے بڑے لوگ اللہ والے بن گئے حضرات جنہ لوگ اللہ نے پہچانے ہیں کچھ لوگ اللہ تعالیٰ دی مہربانیاں مال کے کائنات دی رحمت اور اللہ دے فضل تو متاثر ہو کے کچھ لوگ اللہ دی پہچان ہوئی ہے اور کچھ لوگ اللہ نے پہچانے ہیں کہ نہ ممکن اللہ نے ممکن بنا چھڑے ہیں کچھ لوگ اللہ دی گرفت اللہ دی پکڑ حضرات اللہ پاک دے عذابہ کو ڈر کے اللہ نے پہچان گئے نے حضرات کچھ لوگوں نے مال کے کائنات نو پہچانے ہیں حضرات نیک لوگوں نے دیکھ کے پہچانے ہیں
میرے اور استاد پیر مرشد امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا ہے. اللہ کون ہے؟ رب العالمین دی پہچان کیا ہے؟ معرفت الٰہی کیا ہے؟ حضرات آن نہ سنیے توجہ کرنا. خالق کائنات دی پہچان توجہ کیجئے. اللہ سبحانہ و تعالی دی معرفت دا پہلا پیغام یا اللہ دی پہچان دا حضرات پہلا مالک کائنات دا فرمانے آؤ سنیے. مالک کائنات نے قرآن کریم اندر ارشاد فرمایا اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا سونیا اعلان کر دیو اللہ خالق کل شیئن اللہ خالق کل شیئن وہو علا کل شیئن وکیل. آقا سونیا اعلان کر دو اللہ سبحانہ و تعالی ہر چیز نو بنان والا ہے، ہر چیز نو پیدا کرن والا ہے، ہر چیز نو اللہ نے تخلیق فرمایا ہے. اور یارو رب اون دا اون حق پہنچدا ہے، عبادت دا وہی حق دار ہے، عبادت دے وہی لائے کے، پوجا دے وہی لائے کے جو پیدا کرن والا ہے، جو بنان والا ہے، جو تخلیق فرمان والا ہے. اور سنو بال کے کائنات دا قرآن ہے اے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے آ اللہ سبحانہ و تعالی نے ہر چیز نو بنائے اور اللہ نو کسے نے نہیں بنایا، ہر چیز نو اللہ نے تخلیق فرمایا، اللہ نو کسے نے تخلیق نہیں فرمایا، ہر چیز نو اللہ پاک نے وجود عطا فرمایا. حضرات اللہ پاک نے ہر چیز نو عدم تو وجود نصیب فرمایا کہ مالک کائنات نو کسے نے نہیں بنایا، ہمیشہ تو ہے، ہمیشہ رہے گا، ہمیشہ زندہ، ہمیشہ رہے گا، ہمیشہ قائم، ہمیشہ رہے گا. حضرت آنا سننا امام الانبیاء جناب محمد رسول اللہ پھر کہہ دیجیے پہچان رب العالمین اللہ دی پہچان ذرا گلہ تے آن نہ سنیا جے مالک کائنات دا قرآن میں شروع اندر ایت پڑھ کے آیا ہے اے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا سنے اعلان کر دیو کائنات اندر زندگی گزارنے والے ہو یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلق والذین من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون. اے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا سونیا اعلان کر دو کائنات اندر زندگی گزارنے والو اللہ دی عبادت کرو تے اللہ نو پہچان مالک کائنات نو پہچان لو. اللہ کون ذات ہے؟ مالک کائنات دا قرآن ہے الذی خلقکم والذین من قبلکم. اللہ وہ ذات ہے جس اللہ نے تہنوں بھی پیدا فرمائے، اللہ نے تہنوں بھی تخلیق فرمائے، اور اللہ نے تہاڑے تو پہلے لوگوں تہاڑے اباؤ اجداد بھی اللہ نے پیدا فرمائے. اللہ دی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. اگے کی اللہ خالق مالک کہنا دا قرآن اللہ دی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا. مالک کہنا دا فرمائے کہ لوگ اللہ نو پہچان لو، اللہ دی پہچان کرو، اللہ نو سیانو، معرفت الہی حاصل
کر لو اللہ وہ ذات ہے جنہیں تو اڑے واتے زمین و بچھونا بنائے اللہ نے زمین و تو اڑے واتے فرش بنائے آسمان اللہ نے چھت بنایا ہے اے زمین بھی بنائی تھی اللہ نے بنائی تھی آسمان بھی بنایا تھی زمین بھی بنائی تھی اللہ نے بنائی آسمان بھی تخلیق فرمایا تھی اللہ نے تخلیق فرمایا وَعَنَزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَّكُمْ لوگو اللہ نے پہچانو اللہ وہ ذات ہے جنہیں آسمان تو تہاڈے واسطے بارش برسا کے زمین وچوں تہاڈے واسطے انگوریاں پیدا کیتیاں نے اللہ اکبر کبیرہ سنیے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تھی اللہ نے قرآن نازل فرمایا آقا سونے اعلان کر دو کائنات رتی جگی گزارنے والے ہو اللہ والذین تدعون من دونہ لا یخلقون شیئا وہم یخلقون اللہ نے اعلان فرمایا لوگو سنو رب تو علاوہ جنانو تسی پکار دیو اللہ تو علاوہ جنانو تسی آوازہ مار دیو اللہ تو علاوہ جنہاں تسی مشکل کو شاہ تصور کر دیو اللہ تو علاوہ جنہاں تسی حاجت روہ من دیو اللہ تو علاوہ جنہاں تسانے داتا من رکھے آئے اللہ دا قرآن لا یخلقونا شیئن وہم یخلقون لوگو سن لو اے سارے مل کے کچھ بھی بنا سکتے بولو وَهُمْ يُخْلَقُونَ حَلَّقُ خُدْ پیدا کیتے گئنے لَا يَخْلَقُونَ شَيْئًا وَهُمْ يُخْلَقُونَ فرمایا لوگو ایک کچھ چیز بھی نہیں جے بنا سکتے قرآن دیکھ تیسرے مقام اللہ نے فرمایا ہے ارونی مادا خلقو من الارضی ام لہم شرکن فی السماوات ایتونی بی کتاب من قبل حادا او اسارت من علم ان کنتم صادقین اللہ پاک فرماندے نے میرے بندو ارونی میں نے بھی دکھلاؤ کچھ میرا بھی گل پر لے پاؤ کو میں نے بھی سمجھاؤ نا کو میں نے بھی دسو نا ارونی مادا خلقو من الاردی اینا لوگانے اینا وڈیانے اینا پیرانے اینا درویشانے اینا بدرگانے اینا گدی نشینانے اینا جبیاں کبیاں والیانے او میرے بندہ دسو تیسے اینا نے زمین دا کڑا حصہ بنایا دسو کوئی مائی درہ ثابت کر سکتا ہے بولو میں اعتراض نہیں کسے دے کرنا اللہ دی پہچان دی بات کر رہے ہیں اور جگہ جگہ دے ایک غیرت نام لانے والوں جی فلان چیز فلانے پر آئیے فلان فلانے پر آئیے فلان فلانے پر آئیے اللہ اکبر کبیرہ کسے نے داتا کہہ لیا کسے نے گنج بخش کہہ لیا جناب کسے نے رنج بخش کہہ لیا کسے نے کرنی والا کہہ لیا کسے نے جناب دوبیاں تارن والا کہہ لیا ارونی مادا خلقو من الاردی اور دسوتے سے ہی اینا لوگانے زمین دا کیڑا حصہ بنائے کیڑا ٹکڑا بنائے کیڑا خطہ بنائے کیڑا کو مرلہ بنائے کیڑے کو گھٹیا کو انجو بنائے ہم لہم شرکن فی السماواتی ایتونی بی کتاب من قبل حادا یا کم از کم ایت دسونا ای نوے جو کیڑا ایسا ہے جنہیں اللہ دینال آسمان بنان اندر تعاون فرمایا کوئی دکھا سکدا کوئی دکھا سکدا میں محبتہ پیغام دینا چاہنا ہے تو واحد لا شریک اللہ تو واحد لا شریک اللہ تو بے پرواہ ہے ٹھیک اللہ تو آل اولاد و پاک اللہ نہیں تیرا ماں پہ ساک اللہ تیرا حکم نہ پھیرے آ جاندہ ہے تیرا علم نہ کھیرے آ جاندہ ہے اللہ ہر چیز اتے تو قادر ہے پہچان ہر چیز اتے تو قادر ہے تو ہر جا حاضر نادر ہے اللہ تیرے کون تھی سب جہان بنے سات زمیاں سات آسمان بنے
تیرے کو نتی سب جہان بنے سات سمیاں سات آسمان بنے تو تھما باج ٹکا دیتے پانی تے پرس بچھا دیتے تو تھما باج ٹکا دیتے پانی تے فرش پانی تے فرش بچھا دیتے اللہ اسی عابد تو معبود اللہ اسی ساجد تو مسجود اللہ اسی فانی تو موجود اللہ میں دعا بھی کراں گا آمین آکھے اللہ میں دعا کرنا ساڈے ہر ایک معاف خطا کر دے سانو اپنی رحمت عطا کر دے ساڑھے ہر ایک معاف خطا کر دے سانو اپنی محبت عطا کر دے اللہ تو آنکھیں غیرتی نہ منگی تے میرے کول منگدا نہ سنگی میرے بندے میرے خدا نے وچ کوئی تھوڑ نہیں اللہ ساڈا تیرے بنا کوئی ہور نہیں اللہ نے پہچانیے ہر چیز کنے بنائیے کنے تخلیق فرمائیے قرآن ایک اور مقام سنیے اللہ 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 دا قرآن بولے آئے بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب قسم آ جائے نا مقصد گل کرنا ہونا اللہ دی قسمیں ذرا قرآن دا ترجمہ پڑھ لوے بندہ مشرک نہیں رہ سکتا بڑی وڈی گل جی جنہوں قرآن ترجمے نال پڑھن دی توفیق مل جائے ان اللہ دی پہچان ہو جاندی ہے اور بندہ کدی مشرک نہیں رہ سکتا آئیے اللہ توفیق دے وے تھوڑا تھوڑا تورا قرآن ترجمے نال پڑھیا کر حضرات اللہ دا قرآن او لوگو اللہ ایک مثال بیان فرما رہے نے میرے بندو فستا میولا ہوں ذرا کان لگا کے سننا دل لگا کے سننا پوری توجہ نال سننا پورے انہماک نال سننا مکمل استغراق نال سننا اللہ کی بیان فرمانا چاہتے ہو اللہ دا قرآن ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا الوگو سن لو اللہ تو علاوہ جنہاں نے تسی بڑے پوجیاں سرکاراں سمجھ دے ہو اے سارے مل کے ایک مکھی بھی بنا سکدے مکھی بھی بنا سکدے جڑا مکھی نہیں بنا سکدا مکھی تخلیق نہیں کر سکدا مکھی دا جڑا بندہ وجود بھی نہیں بنا سکدا میرا ایمان ہے اللہ دی عزت دی قسم او ٹائی تے نکلدا منڈا وی تماشا بنے لیلا ککڑ دے دے پترے دے سوکھے لب دے پے نے بھائیو سنیے خالی کون ہے میرا ایمان ہے تہاڈا بھی ایمان ہے اللہ دی زمین دے اوپر تے نیلی آسمان دی چھت دے تھلے اللہ پاک نے ایک ایسا جوڑا بنایا ایک ایسا اللہ نے جوڑا پیدا فرمایا لوگوں جی دے نال دا جوڑا پوری آدم دی اولاد اندر بھی نہیں آیا سن لو گل ایمان دی کرا اللہ دی پہچان کی دیئے اور لوگوں سن لیجئے میرے محمد کریم جیسا خامد نہیں آیا امی ایسا جیسی بیوی نہیں آئی اللہ نہ دے وے تے ایسا نو نہیں دیندا کوئی ان پوچھن والا کیا میں امی ایسا دا دل نہیں سی کرتا اللہ میں نے بھی بیٹی بیٹا دے دے بولو امی ایسا دا دل کرتا ہے اللہ میں نے بھی ماں بنا دے وے اللہ میں نے بھی صاحب اولاد بنا دے
اللہ مینو بھی بیٹا دے دے وے میری بھی رونک بن جائے میرا بھی دل لگ جائے اللہ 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 آسمان تو آواز آدی نہیں ملنا نہیں ملنا چونکہ اللہ دا قانون ہے اللہ جنو چاہے دے جنو چاہے نہ دے وے اللہ دا قرآن پڑھا دھیان نہ سنیے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يذفدهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. الله ترجمة پڑھنے توفیق دے رہے آمین. پڑھو ترجمہ اللہ دی سمجھ آ جائے گی اللہ دی پہچان حاصل ہو جائے گی. اللہ دا قرآن اے میرے آقا سنے اعلان کر دو کہ لوگو للہ ملک السماوات والارض زمینہ دی بادشاہ بھی اللہ دے قبضے دی اندر آسمانہ دی بادشاہ بھی اللہ دے قبضے دی اندر یخلق ما یشاء اللہ جو چاہتے نے پیدا فرما دین دینے اللہ جو چاہتے نے تخلیق فرما دین دینے اللہ جنو چاہتے نے وجود عطا کر دین دینے. اللہ دا قرآن ہے یہاں بولی میں یشاء اناسا و یہاں بولی میں یشاء ذکور لوگو اللہ جنو چاہتے نے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دینے اللہ جنو چاہتے نے بیٹے ہی بیٹے عطا کر دینے. اللہ دا نظام ہے او یزک دی جو ہم دو کرانا و ایناسا اللہ جنو چند نے بیٹے بیٹیاں مکس کر کر لا ملا کے اللہ روی بارش پا دیا کر دائے و یا جالو من یشاء وقیما اللہ دا قرآن کے لوگو اللہ جنو جانا باج بنا دین اللہ کچھ بھی نہ دے وے کوئی پچھن والا اے اللہ تیاں دیوے پت دیوے او صدی رضا تیاں دیوے پت دیوے او صدی رضا کچھ بھی نہ دیوے اونو کون پوچھے گا لکھا پاوے ہنجوان دی موتی رولنے سارے اختیار میرے اللہ کو لنے چیڑی دے ممولنے سنگارے رابنے مورا اوتے رنگے کیویں چاڑے رابنے کوئل نے سنائے مٹھے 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 بولنے سارے اختیار میرے اللہ کولنے اللہ دی مردی اللہ خالق اللہ ہی خالق اور خالق کوئی نہیں. لوگو اللہ نے پہچانو میرے پاک پیغمبر سینے تھی اللہ نے قرآن نازل فرمایا لوگو لا یخلقو نا شیعہ کچھ بھی پیدا نہیں یہ کر سکتے اللہ اکبر کبیر لئی یخلقو زبابا ایک مکی بھی نہیں بنا سکتے مکی بھی پیدا نہیں کر سکتے. اگے قرآن کہندا ہے وَإِن يَسْلُبْهُمُ الزُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ ضَعُفَ الطَّالِبُ وَالْمَطْلُوبُ سبحان اللہ سبحان اللہ. اللہ فرماندے نے لوگو پہچانو تسی اپنے اللہ نو اللہ دی پہچان دے کرو سبحان اللہ. اللہ دا قرآن ہے اگر مکھی آپ حصے دا کھانا لے کے اڑ جائے کنہ کو لے جائے گی آپ حصے دا لکمہ لے کے اڑ جائے. اللہ دا قرآن ہے مکھی پیدا کرنا بڑی دور دی بات ہے سارے مل کو دیکھو واپس بھی واپس ہی نہیں لے سکتے کہ سارے گدی نشین تو سارے جبے کبے تو جناب درباری مداری کٹھے ہو جان تو کھرنی تو کھیر تو پھرنی تو پھیرنی تو چاول تو کسرت تو جناب ڈشاں وغیرہ رکھیاں نگے ایک کھا رہنے مکھی بھی جو لے کے اڑ گی لیٹے لے لالین کو واپس لے سکتا زعوف الطالب والمطلوب. اللہ دا قرآن کے لوگو اے منگن والا بھی کمزور ہے جد کل منگیا جا رہا ہے وہ بھی کمزور ہے اللہ کل منگ اللہ کل منگ جرا بڑا شاہ زور ہے اللہ اکبر کبیر اے خالق کل اے مالک کل
اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفت پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا اے مالک ابر تیرے سوا ایک بود بھی کوئی گرا نہ سکا خالق و نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی خالق وہ نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی ایک مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا اللہ تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی طاقت پار کرے تو جس کو ڈبونے پہ آئے پھر کس کی طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا کشتی پہ پسر کو بیٹا نہ سکا یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا تھا کشتی میں پر حکم تو تیرا ٹل نہ سکا وہ خود کو بھی پار لنگا نہ سکا اللہ نے پہچانی ہے اللہ دی پہچان حاصل کی دیئے معرفت الہی پہچان رب العالمین حضرات یہاں نہ سنیے اللہ خالق اللہ تعالیٰ خالق کوئی نہیں اللہ اکبر کبیرہ اور دوسری بات بھی کرنا چاہنا اللہ دی پہچان کرو اللہ ہی ہر چیز مالک بولو اللہ ہی مالک اور کوئی بھی مالک نے ہر نماز اندر پڑھیا کرنا مالک یوم الدین اللہ قیامت دن دا بھی مالک ہے اللہ قیامت مالک اللہ ہے عزت دا مالک بھی اللہ بولے ذلت دا مالک بھی کون ہے یہ اللہ دی مرضی میں نہیں کہیں دا اللہ دا قرآن بسم اللہ الرحمن الرحیم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير وہ جو چاہے مرضی اللہ نا وہ جو چاہے تو قطروں قطروں کو سمندر کر دے مالک وہ جو چاہے قطروں قطروں کو سمندر کر دے میرے اللہ اگر تو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در کے میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے ہے وہ اپنی مرضی والا مالک ہے وہ اپنی مرضی والا کہ جو چاہے سو کر دا ایک اکلّا کوئی شریک نہیں اس دا ہے سلطان امر دا تے بادشاہاں نوں تختوں سٹے ہیں کہ نہیں وہ سٹ دے کہ نہیں وہ بولو تے صحیح میں کسی پارٹی دی گل نہیں کردا عمران خان تہاڈے سامنے زندہ مثال ہے یہ سارا کچھ کیتا ہے یہ کنے سارا کچھ کیتا ہے اللہ دا نظام ہے بادشاہاں نوں تختوں سٹے ایک بار بیٹھا ہے بادشاہاں نوں تختوں سٹے تے پل وچ کرے ویران آج جاتی مسکینہ تائیں وہ دیوے تخت شہانہ عزت ذلت کب دے اس دے کی دے کب دے دے اندر وہ مالک ہے وہ مالک ہے وہ میرا اللہ مالک ہے عزت ذلت کب دے اس دے عالی شان الہی اس دی ذات مقدس اندر دائم بے پرواہی
لوگو اللہ نو پہچانو اے عرض کرنا تن اللہ تو علاوہ خالق کوئی نہیں اللہ تو علاوہ مالک کوئی نہیں اللہ نو پہچانو اللہ تو علاوہ بولو رازق بھی رازق بھی کوئی اللہ تو علاوہ رازق نہیں کم دے بھی اللہ دی مرضی بہتا دے بھی اللہ دی مرضی اللہ کو یبسط الرزق لمن یشاء ویقدر او لوگو اللہ دی پہچان کر اللہ کون وہ ذات ہے رزق اندر اضافہ کر دے اللہ دی مرضی ہے کم کر دے اللہ دی مرضی ہے اللہ کو اکبر کبیرہ توجہ فرمانا ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ بولو صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا ہے قل ان ربی ابسط الرزق لمن یشاء ویقدر آکا سن اعلان کر دے کہ لوگو میرا اللہ وہ ذات ہے میرا خلا وہ ذات ہے رب العالمین وہ ذات مبارکہ وے اللہ روزی دروازے کاٹے کرنے والا قرآن دا دوسرا مقام ہے ان اللہ هو الرزاق ذو القوۃ المتین طاقت والا بھی ہے روزی دین والا بھی ہے روزی رسان نہ سمجھیا کا فلا خنج بخش فلا داتا ہے فلا دینے والا فلا یہ کرنے والا ہے آلو گدرہ تیان نہ سنو ہے میں عقیدہ تو ہی دی گل کرنا چاہنا اللہ دی پہچان کروانا چاہنا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمائے کہ لوگو بچہ ماں دے پیٹ اندر ہویا کردہ ہے بچہ ماں دے پیٹ اندر بات بڑی شاڑ کر کرنے جانا سید البخاری اندر روایت موجود ہے بچے دی عمر نہ چار مہینے ہو جائے آقا دا فرمانے کے لوگو اللہ اس بچے دی اندر روح پھونک دیا کر دینے اللہ اکبر کبیرہ جان اندر پیدایا کر دیئے میرے آقا دا فرمانے کے لوگو اس آن والے دی روزی اللہ ماں دے پیٹ اندر ہی لکھ دیندہ ہے اے دا رزق اے دی زندگی اس لیے موت اے دا رہنا سینا اللہ کتے لکھ دیندا ہے کتے لکھ دے اگر اے سوچ بن رہے نا میرا رازق اللہ روزی میں وہ دے گا پھر بندہ مار تاڑ بھی نہیں کردا ایندا کھول ہے اوندا ڈپ کر لے اودے تو ظلم کر لے اوتھے کینچی پھیر دے اوتھر چھرا چلا دے پھر بندہ یہ رکھتا نہیں کردا سنو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام ہر نماز تو بعد ایک دعا پڑھ دینے دعا سارے تقریبا یاد ہے اللہم لا مانع لما اعطیتا ولا موتیا لما مناتا ولا ينفع ذا الجد منك الجد سنی عقیدہ بنائیے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہر نماز تو بعد پڑھ دے ہم دینے اے اللہ میں محمد اس بات دے طرف کرنا اللہ میں قرار کرنا اللہ میرا ایمان ہے اللہ میرا یقین ہے اللہ میں جاننا اللہ میں سمجھنا وائے اللہ اکبر کبیر میں میرے آقا پڑھ دے ہم دین اللہم لا مانع لما آتیتا اللہ جو تو روک لویں کوئی دے سکدا اللہ جو تو روک لویں کوئی دے نہیں سکدا جو تو روک لویں کوئی دے نہیں سکدا اور جو تو دے دے میں کوئی روک بولو اللہ اللہ سنو اپنی پہچان نصیب فرما دے میں کہا کرنا سبحان اللہ ما شاء اللہ قدرت دے عجب نظارین پہچانے ما شاء اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارین وہ مالک سارے جگدائے او دے دردوں سب کچھ لبدائے وہ مالک سارے جگدائی اندھے دردوں سب کچھ لبدائی ان خالق ہونا
فبدائے اسے دہی کم نیارے نے سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب ندارے نے اصل او دا جاری لنگر کھانا اے انو کھاندا کل زمانہ اے راضی کون اے او دا جاری لنگر کھانا اے انو کھاندا کل زمانہ اے او دا شان بڑا شہانہ اے او دے درد منگتے او دے درد منگتے سارے نے سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے او سارے جگ دا سارے جگ دا خالق اللہ اے او دا ڈیرا عرش مولا اے الرحمن على العرش استوى سارے جگ دا مالک خالق اللہ اے او دا ڈیرا عرش مولا اے تے جن پڑھ لے اس دا پلا اے فقد الشمس قبل عروۃ الوسطى الانفصام لها او جن پڑھ لے اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے سبحان اللہ ماشاء اللہ قدرت دے عجب نظارے نے اللہ کون پہچان اللہ پاک دی کرواوا مالک کائنات دا قران حضرات آیت الکرسی سارے نو آندی ہے سارے پڑھو ترجمے نے اللہ دی پہچان ہو جائے گی اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذه سنۃ ولا نوم او سلا دیندا ہے تے نہیں سوندا سلاندا ہے تے خود نہیں سوندا کھلاندا ہے تے خود نہیں کھاندا خود نہیں کھاندا کھلایا کردا ہے خود نہیں سوندا تے بولو سلا دیندا ہے لا تاخذ سنۃ ولا نوم او میرے بندے آ تے سہی میرے پہچان تے سہی میرے سیان تے سہی او میرے بندے ذرا سن لے میں اللہ کون ذات ہے لا تاخذہ سنۃ ولا نوم لوگو نیند آنا بڑی دور دی بات اللہ نے کدی اونگ تک بھی نہیں آندی قرآن دی آیت سمجھیے ذرا سو جائے جن اونگ آ جائے جن نیند آ جائے وہ رازق نہیں ہو سکتا وہ مالک نہیں ہو سکتا تو وہ داتا مشکل کشا نہیں ہو سکتا روا جاگدا میں کدی اللہ کہندے نے میری پہچان تے کر میرے بندے روا جاگدا میں کدی سوندا نہیں سارے راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں سنیے سیدنا پیارے موسیٰ علیہ الصلوۃ والسلام نا اللہ نو کہندے نے اللہ تو سوندا کیڑے ٹائم ہے اللہ تسی کس ٹائم آرام فرماندے ہو تھوڑے آرام کرن دا کو ٹائم ہے اللہ تھوڑے کو سکون کرن دا ٹائم ہوئے گا تیرے بندے ریسٹ کردے نے آرام کردے نے ہاں جی چار پائی تے لیٹ گئے بیڈ تے لیٹ گئے تھکاویں تھکیویں لا لیندے نے اللہ تو بھی تے آخر خالق ہے اللہ تو کیڑے ٹائم سونا ہے فرمایا پھر موسیٰ مینوں نیند نہیں آندی مینوں نیند موسیٰ مینوں نیند نہیں آندی اللہ سن کیویں پتہ چلے گا تیرے نیند نہیں آندی حضرات سنیے اللہ پاک فرما لے کہ میرے پیارے موسیٰ دو بوتلاں لے لے دو کچ دیا بوتلاں کچ دے گلاس لے لے کھڑا ہو جا پیار موسیٰ نبی کھڑے نے دس منٹ کھڑے پندرہ منٹ کھڑے ادھا گھنٹہ گھنٹہ لنگ گئے آخر کار تھوڑی دیر بعد ہوں گئی آپس اندر گلاس ٹکرا گئے بوتلاں ٹکرا جاندیاں نے ٹوٹ گئیاں چورا چورا ہو جاندیاں نے اللہ فرماتے پیارے موسیٰ سمجھ آ گئی ہوئے گی اگر میں اللہ بھی سو جاواں گا دنیا دا نظام سارا درم برم ہو جائے گا کون نظام چلائے گا
لا تاخذه سنة ولا نوم. رس کرنا بڑی دور دی بات ہے لوگو, نیت لینا بڑی دور دی بات ہے, سونا بڑی دور دی بات ہے. اللہ اکبر کبیرہ ہے, لا فرمائے لوگ میں نو اونگ تک بھی نہیں آندی, روا جاگ دے میں کدی سوندا نہیں, راکی جاگ دی کرا آنگ لوندا نے تو تا پھر بھی میرے بوہے آندا نہیں. کہو لا الہ, کہو لا الہ الا اللہ, خالی ہاتھ آ جا چولی بھر دیواں. ہم بادی بیٹیاں لے کے آن دی لوڑ نہیں, اے سیبا دی بیٹیاں لے کے آن دی لوڑ نہیں, تے کیلے تے لنگر لے کے آن دی لوڑ نہیں. ہاں آ جا کو گفٹ شفٹ لے کے آن دی ضرورت نہیں, میرے بندے تحفے تحفے لے آن دی کوئی لوڑ نہیں. آ جا اللہ اکبر کبیر, آ جا میرے در تے آ جا, اپنا منہ ڈھیلا کر لا, کھا گلیا کر لا, جویں آکھے گا مالا اوی کر دیاں گا. خالی ہاتھ آ جا جولی بھر دیواں, تینوں عزت اولاد تے زر دیواں, او میرے بندے تیری ہر مشکل حل کر دیواں. پڑھ لا الہ, پڑھ لا الہ الا اللہ, مینو ملن دا لگدا کرایا نہیں, میں کو دور محل بنایا نہیں, چوکی دار بھی کوئی بٹھایا نہیں. کہو لا الہ, کہو لا الہ الا اللہ. لوگ عرض کرنا چاہنا, اللہ سبحانہ وتعالیٰ نو پہچانو, اللہ دی پہچان کیجیے. جرا سو جائے او داتا نہیں ہو سکتا, جو نیند آ جائے مشکل کشا نہیں ہو سکتا, جن نیند آ جائے او بولو حاجت روا ہو سکتا. ایتھے کی ہے, ایک بندہ مروا بھی لیا, ایک بندہ مروا بھی لیا, اوندا کل ساتا چالیا کھا بھی لیا, ان گٹکا تے بخشا بھی لیا, او دا جوڑا چالیے دا پا بھی لیا, پر مردہ اجے بھی زندہ ہی رہا. جے تیرے مردے نہیں مردے, جے تے قبر دے گلاں نہیں کر دے, انہوں تپے بار سکا لیا کر, وچ شیشے اندر سجا لیا کر, دل منے تو انہوں بلا لیا کر, اے مرن مران دی گلی مکا. انہوں جی کہہ دے مردہ ہی نہیں, اے جی پردہ کر گیا, پردہ کر گیا, تو سانو بھی بخا دے, تیرو نظر آندا ہے کہ سانو بخا دے. جی تو اڑی اکھا ویکھن والی ہے, میں اسی انے سی تھڑا ہاتھ ہی ماڑا جلوا دے. کس پاسے قوم نو لا چھڑے ہے؟ جو اللہ پاک دے اختیارات نے, جو اللہ دی صفات ہے, جو مالک کائنات دی صفات نے, وہ اللہ دے بندے نے, اللہ دے بندے وچ پا چھڑیا نے. اللہ اکبر. حضرات رد کرنا چاہنا, اللہ نو نیند نہیں آندی, اللہ نو اونگ, یہ اللہ پاک دی صفت ہے. پہچانو اللہ پاک نو, اللہ جنو چاہے پوچھ لوے کو اونو پوچھن والا, اللہ جنو چاہے پوچھ لوے, نہ پوچھے تو نہ پوچھے, جب پوچھن تے تے اپنے نو بھی پوچھ لیندا ہے. کیڑی کیڑی گل کرا, جو اللہ دا قرآن ترجمے نال پڑھو پیارے لو علیہ الصلوۃ والسلام. دعا کرتے میرے اللہ, میں دعا کرنا, ان ابنی من اہلی و ان وعدک الحق و انت احکم الحاکمین. اے اللہ میرا بیٹا, میرے اہل, میرا خاندان, میرا خون, اللہ میں تیرا پیارا نو دعا کر, میرے بیٹے نو اللہ معاف فرما دے, اللہ انہیں پکڑ نہ کریے, دی گرفت نہ کریے, آسمان تو آواز دے میرے پیارے نو سن لے. انہو لیس من اہلی کا, انہو عمل غیر صالحین, فلا تسألني ما ليس لك به علم, إني أعذك أن تكون من الجاهلين. اللہ دے پہچانو, نو نبی ساڑھے نو سو سال تبلیغ کیتی ہے, توحید اعلان پرچار کیتا ہے, پتر ڈبن لگے, اللہ تیرا نبی نوح ہے, ساڑھے نو سو سال اللہ تیری توحید دا پیغام پہنچائے, اللہ تیرے کول کچھ نہیں منگیا, اج کوئی منگنے ہاں, اللہ میرے پتر نو بچا لے, ڈبے نہ, آخر میرا خون ہے. اللہ نے پوچھیا کہ نہیں پوچھیا؟ پھو
فوری اللہ نے پوچھے فوری اکشن اے میرے نبی نو دوبارہ نہ منگنا دوبارہ پتر واسطے سوال نہ کرنا اے میرے پیارے نو نبی سن لے میں اللہ تینوں حکم دے رہا وا انی اعوذ کا قران ہے قران میں کو کچی پکی نہیں پڑھ رہا اللہ توفیق دے وے ترجمہ قران دا پڑھو انی اعوذ کا ان تکون من الجاہلین اے میرے نبی پیارے نو سن لے اگر دوبارہ پتر واسطے منگے گا ماں اللہ نبیاں دلس وچوں نہ کڈ دیا گا چپ کر روے تے سو واری شیش کئی کی سال ہی اداں لنگا دین جے پوچھن تے آوے تے پل اندر نانی سپنے یاد کرا دین اللہ دی مرضی ہے اللہ ہر ایک نوں پوچھ سکدا ہے تے کوئی رب نوں پوچھ سکدا اے تے گلاں کردے نے خدا جس کو پکڑے چھڑائے محمد محمد کا پکڑا چھڑا کوئی نہیں سکدا جنوں اللہ پکڑ لے پھر انہوں کو چھڑا سکتا میرے محمد 72 مرتبہ جنازہ پڑھانے واسطے تیار نے اللہ نے پکڑے سونے نہیں وہ چھڑنا نہیں چھڑنا اللہ میرے چچے نے چھڑ دے فرمایا نہیں چھڑنا کس پاسے قوم نہ چھڑے پہچانو اللہ پاک نو لوگو اللہ پکڑے اللہ گرفت کرے اللہ پوچھے اللہ محاسبہ کرے اللہ احتساب کرے اللہ ایکشن لے لوے کوئی انہوں پوچھن والا اللہ نے ایکشن لیا تو میرے محمد کریم دا بھی ایکشن لے لیا گل کیتے دی کرا بخاری شریف اندر موجود ہے میرے محبوب جاؤ سورۃ تحریم دا شان نزول پڑھ کے دیکھو کتاب و تفسیر ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم روزانہ نا اثر دی نماز تو بعد اپنی ازواج مطہرات وچوں کسی بیوی دے گھر نا آقا شہد جا کے تناول فرمایا کردے نے شہد میرے آقا نا کھایا کردے شفائے خانم سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا نے آقا روزانہ جایا کردے شہد کھایا کردے چکو نہ کر شہد موجود سی میرے آقا روزانہ تشریف لے جاندے آخر نبی دی بیویاں سن دیاں آخر سوکڑا سن دیاں دو تین آپس مشورہ کیتا کہ روزانہ نبی ادھر جاندے نے لگدا ہے ادھر محبت زیادہ ہو گئی ہے ادھر پیار زیادہ ہو گیا ہے تے محبوب پیغمبر دے سامنے نا کہہ لگی آقا جی تواڈے منہ پاک وچوں مغافیر دی تھوڑی جی ہلکی جی سمیل آندی ہے مغافیر ایک بوٹی ہے آقا فرماندے نے کہ بھی میں مغافیر تے نہیں کھایا ہو سکدا ہے جرا میں شہد استعمال کرنا وہ اس پودے تو مکھی نے حاصل کیتا ہوئے چونکہ اللہ تعالیٰ نظام ہے مکھی شاید مختلف پودیاں تو پھلاں تو حاصل کر دیئے حضرات را تیان نہ سنیے اللہ پوچھن دیا ہے تو نبی نے بھی پوچھ لیندا ہے گل کی دے دی کر لگا دے یہ اللہ دی پہچان ہے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میری تہاڈیاں ماواں کہندیاں نے آقا دی بیگمات نے آکھیا آقا سونے تہاڈے منہ پاک وچوں ہلکی جی مغافیر دی سمیل آندی ہے میرے آقا فرماندے نے میں مغافیر تے نہیں کھایا لیکن میں شہد ضرور استعمال کر کے آیا آقا فرماندے نے مینوں خوشبو نال پیار ہے بدبو کول نفرت ہے لہذا اج تو بعد میں محمد شہد نہیں کھاواں گا آج تو بعد میں شہد نہیں کھانا اللہ نے فوری آسمان تو قرآن نازل کیتا اے نبی یا ایوہ النبی جلیم تحرم ما احل اللہ لکا تبتغی مرضات ازواجک اے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا سونے آئے جر جید اللہ نے حلال کیتی تو انہوں حرام کر سکتا آقا سونے تیری عزت بڑی ہے سونے تیرا شان بڑا ہے میں تیرے حسن تے بھی ناز کرنا میں تیرے کردار نو بھی قرآن بنایا تیرے سیرت میں اللہ نے قرآن بنایا سونے لیکن جڑی چیز میں اللہ نے حلال کیتی ہے رب نے شاید انہوں حلال کیتا تو انہوں حرام نہیں کر سکتا دو تین گلاں سمجھ آ گئیں میرے آقا دی بیوی نے آپس سے پلان کیتا میرے محمد نو پتا صحیح بخاری دی حدیث کتاب التفسیر ہے آپس سے انہوں نے پلان بنایا مشورہ کیتا ہے کہ نبی پاک نو کسی طریقے ادھروں ہٹانا ہے ادھروں روکنا ہے روزانہ نہ جایا کرن ہاں جی آپ سے پلان بڑھایا میرے محمد کریم پتا نہیں چلیا اللہ اللہ عقیدہ ہے لوکی جو بھی چیز کون جانتا ہے
بولو کون جاندا ہے قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله وما يشعرون أيان يبعثون اللہ سنو اپنے پہچان نصیب فرما دے آئیے اللہ دی پہچان کی دیئے قل هو اللہ احد تو ہے اللہ الصمد اچی شان والیا قل هو اللہ احد تو ہے اللہ الصمد اچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا لا الہ الا اللہ دی دیوی این گواہی کل ملکہ دا بادشاہ تو تیری سب تے شاہی اے سارے جہان اللہ تیرا مہمان تو ہے دین والیا کون ہے قل هو اللہ احد تو ہے اللہ الصمد اچی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اللہ پاک مینوں تہانوں اپنی پہچان نال مالا مال فرمائے میں پھر وہی گل کراں اللہ دی عزت دی قسم جدو رب العالمین دی پہچان ہو جائے گی پھر اللہ نال پیار پہ جائے گا تے اللہ نال محبتہ ہو جان گیاں پھر اللہ پاک دی ہر گل بندہ سر تسلیم مقام قبول کرے گا اور عمل بھی کرے گا دعا ہے اللہ سبحانہ و تعالی مینوں تہانوں عقیدہ توحید والی نعمت نال مالا مال فرمائے زندگی شان والی دے دے موت اللہ ایمان والی نال مالا مال فرمائے دنیا آخر دی اللہ کامیابی دے ہمکنار فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات آخر دعوانا الحمد للہ رب العالمین